ٹی صلح کرفنگ نا انت اہمیت آکو؟ دن کہ نم تینٹ ماشاءاللہ بھاز جوان فرمائفنگ اٹی ارے۔ و قرآن اور حدیث ننا ہر جاگہ رہنمائی ءِ کیرہ کہ یقیناً انت گڑا، انت مسئلہ ننے ننا زندگی ٹی درپیش مریک، اودے اگر نن قرآن اور حدیث اٹی ہرن تو بالکل نن کہ اظہر من الشمس ءِ۔ بابو کہ احادیث مبارکہ ٹی دا بارو ٹی انت بسنے کہ اگر اسہ بندغ ارا ایلم تا نیام ٹی، ارا ایڑ تا نیام ٹی یا ارا مسلمان تا نیام ٹی صلح کرفنگ ٹی اونا مقام انتے۔ اسہ شخص اس حضور علیہ الصلوۃ والسلام ٹی بسک، حضور علیہ الصلوۃ والسلام بارگاہ ٹی بس اور عرض کرے، ان رجلا جاء الی النبی صلی اللہ علیہ وسلم، اسہ شخص اس حضور علیہ الصلوۃ والسلام بارگاہ ٹی بس اور عرض کرے، سوال کرے، بھاز زیباؤ سوال اس۔ عرض کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای الناس احب الی اللہ تعالی؟ سبحان اللہ۔ کہ اللہ تعالی نا بارگاہ ٹی کل آن زیادہ محبوب انگا بندغ دیرے۔ دیرے۔ داسہ حضور علیہ الصلوۃ والسلام نا شان ءِ ہربو۔ حضور علیہ الصلوۃ والسلام دا فرمائفتو کہ ہرا کہ صبح و شام نماز خوانک، نوافل تا کثرت کیک، ہمو اللہ نا بارگاہ ٹی کل آن زیادہ محبوب ءِ۔ حضور علیہ الصلوۃ والسلام دا فرمائفتو ہرا کہ ہر دے روچہ تورک، او اللہ نا بارگاہ ٹی کل آن زیادہ محبوب ءِ۔ دا فرمائفتو، دا ہم فرمائفتو سال ٹی it عمرہ کیک کہ او اللہ نا بارگاہ ٹی کل آن زیادہ محبوب ءِ۔ بلکہ دا فرمائفے کہ احب الناس الی اللہ انفعہم للناس۔ سبحان اللہ۔ اللہ نا بارگاہ ٹی کل آن زیادہ محبوب انگا اور جوان انگا، مقبول انگا بندغ ہمودے کہ اللہ نا بارگاہ ٹی ہموہی مقبول مریک ہرا کہ بندغ تا نیام ٹی کرے صلح کیک، بندغ تے تو جوانی کیک۔ اگر بندغ تو جوانی کرے تو بندغ اونا وجہ غان خوش مریرہ اور اللہ ہم ہمو بندغ تا خوش مننگ نا وجہ غان اوڑان خوش مریرہ۔ اچھا، ولدا ہنداہی شخص حضور علیہ الصلوۃ والسلام آن ایلو سوال کرے، ای الاعمال احب الی اللہ تعالی؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بندغ تو چلو ٹھیک ہے، بندغ مسک، داسہ اونا انت دنو عمل اس مرے کہ اللہ نا بارگاہ ٹی او کہ ارے محبوب مرے۔ چلو بندغ نا تو ننے خبر تما کہ بندغ ہمودے ہرا کہ ایلو بندغ تے نفع ایتک، فائدہ ایتک۔ داسہ ہمو فائدہ انت ہرا کہ ایلو بندغ تے او ایتک تو اللہ او نا وجہ غان کہ ارے خوش مریک۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نا بھاز بہترین و فرمان اس اسکہ کہ احب الاعمال الی اللہ تعالی، اللہ نا بارگاہ ٹی کل آن زیادہ محبوب انگا عمل دادے، سرور تدخلہ علی مسلم، کہ است ئنا خوشی کہ نی اسہ مسلمان نا است ٹی اودے داخل کیسہ۔ سبحان اللہ۔ اسہ ہندنو خوشی اس، ہندنو سکون اس، ہندنو سرور اس کہ نی تینا وجہ غان کہ ارے ایلو مسلمان نا است ٹی کہ دا خوشی ءِ شاغسہ تو نا وجہ غان خوش مریک اور اللہ کرے دانا وجہ غان خوش مریک۔ داٹی پین اسہ وضاحت اس نمے عرض کیو کہ داسہ نن ہرن کہ ارا بندغ تا نیام ٹی خدا نخواستہ اگر جھگڑہ ءِ جنگ ءِ تو فقط ارا بندغ تا افک، بلکہ او ارا ارا تا ءِ، ارا خاندان نا ءِ، ارا خاندان نا ءِ، ارا قبیلہ نا ءِ، ارا لشکر تا اسہ جماعت اسے۔ ہرا وخت او تین پہ تین خوش مریرہ، حالانکہ بظاہر ارٹ بندغ ءُ، ارا بندغ ءُ، لیکن اگر نن دانا پس منظر ہرن تو اسہ پورا لشکر اسے، اسہ جماعت اسے، اسہ امت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اسے۔ تو دا کرے بھاز زیبا انگا فرمان اس۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے کہ اللہ نا بارگاہ ٹی ہمو بندغ کل آن زیادہ محبوب ءِ ہرا کہ